ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 12-ئاينىڭ 11-كۈنى. بۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەشتىن ئاۋۋال يەتكۈزىدىغان ۋەزىيەت. ۋەزىيەت، ئەمدى ۋەزىيەت بىر يازما شەكىلدە تەييارلىدۇق. ھەم ۋەزىيەت دەيلى، كېيىن ئاخىرىغا قارايمىز-دە، ۋەتەنداش، ھە؟ ۋەزىيەت مۇنداق. مەسىلەن، 22-يىل 12-ئاينىڭ 11-كۈنى، يەكشەنبە كۈنىدە ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى جۇڭگونى زىيارەت قىلىپ، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ كېلەر يىلى باھاردا جۇڭگونى زىيارەت قىلىشىغا تەييارلىق قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى، 12-ئاينىڭ 11-كۈنى. بۇ خەۋەر مۇنداق باشلاندى: ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ھەپتىنىڭ 6-كۈنى، شەنبە، مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ۋەكىللەر، بىر نەپەر ئەمەس، ئامېرىكىنىڭ بىر يۇقىرى دەرىجىلىك ۋەكىللەر ئۆمىكى كېلەر ھەپتە جۇڭگوغا زىيارەتكە بارىدۇ. پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتىگە يېقىندىن ئەگىشىدۇ. يەنى بالى ئارىلىدا ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتىنىڭ داۋامىنى ئەمدى بېيجىڭ تەرەپتە داۋاملاشتۇرىدۇ دېگەن مەنا بېرەمدۇ، ۋەتەنداش؟ بەلكى شۇنداق. يېقىندىن ئەگىشىدۇ. كېلەر يىلنىڭ بېشىدا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىغا تەييارلىق قىلىدۇ. ئامېرىكا بۇ خەۋەرنى ئېلان قىلىشتىن بۇرۇن، ئاقسارايدا بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار مۇنداق كۆرسەتتى: جۇڭگو قىسقا مۇددەت ئىچىدە، دىققەت ھە ۋەتەنداش، جۇڭگو قىسقا مۇددەت ئىچىدە ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى نورماللاشتۇرۇشنى ئۈمىد قىلىدۇ. جۇڭگو قىسقا مۇددەت ئىچىدە ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى نورماللاشتۇرۇشنى ئۈمىد قىلىدۇ. چۈنكى جۇڭگو ئىقتىسادى خىرىسقا دۇچ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتىدا مۇنداق كۆرسەتتى مۇشۇ توغرىدا. بىر ۋەكىللەر ئۆمىكىنىڭ جۇڭگونى زىيارەت قىلىش توغرىسىدا مۇنداق كۆرسەتتى: شەرقىي ئاسىيا ۋە تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەينىل كرىتېنبرىنك. ئۇلۇغ ئوكيان ئاسىيا ئىشلىرى بويىچە، شەرقىي جەنۇبىي ئاسىيا ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەنىيېل كرىتېنبرىنك ۋە ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى كومىتېتى جۇڭگو تەيۋەن ئىشلىرى يۇقىرى دەرىجىلىك مۇدىرى لاۋرا روسېنبېرگېر، لاۋرا روسېنبېرگېر قاتارلىق ئامېرىكا ئەمەلدارلىرى 12-ئاينىڭ 11-كۈنىدىن 14-كۈنىگىچە جۇڭگو، كورېيە، ياپونىيە قاتارلىق دۆلەتلەرنى زىيارەت قىلىدۇ. سىز سېلىشتۇرۇپ كېلىڭ، مۇشۇ يەردە يەنە كىچىككىنە بىر گەپ چىقىپ قالدى، ۋەتەنداش. نېمە گەپ دېمەمسىز؟ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 7-كۈنى سەئۇدى ئەرەبىستان ئوتتۇرا شەرق رىيادقا يېتىپ كەلدى. بۇ يەردە ئاساسەن 3 كۈنلۈك زىيارەتتە بولدى دەيلى. 12-ئاينىڭ 10-كۈنى بېيجىڭگە قايتىپ كەلدى. 11-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرىقى ئىككى نەپەر ئەمەلدارى، بىر ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ بېيجىڭنى زىيارەت قىلىدۇ. بۇ قالتىس گەپ بولۇپ كەتتىغۇ، ۋەتەنداش. دېمەك، بۇ يەردە ھازىر رەئىس شى جىنپىڭنىڭ ئوتتۇرا شەرقنى زىيارەت قىلىشى، سەئۇدى ئەرەبىستاننى زىيارەت قىلىشىدا يەنە قانداقتۇر رەئىس شى جىنپىڭ ئۆزى قوبۇل قىلىدىغان ياكى قوبۇل قىلالمايدىغان بىر مەجبۇرىيەت تۈسىنى ئالغان بىر ۋەزىپىمۇ بارمۇ قانداق؟ ھەيران قالدىمغۇ مەن. مەسىلەن، شى جىنپىڭ بېجىرىدىغان بىر ۋەزىپە بارمۇ قانداق؟ قاراڭا. 10-كۈنى رىيادتىن قايتىپ كېلىدۇ، سەئۇدى ئەرەبىستاندىن. 11-كۈنى ئامېرىكىنىڭ ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭنى زىيارەت قىلدى. بۇ قالتىس گەپ بولدىغۇ، ۋەتەنداش. ئومۇمىيلىقتىن قارىسىڭىز، ھازىر 2021-يىلى 8-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى ئافغانىستاندىن چىقىپ كەتتى. ئافغانىستاننى تاشلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلىتىگە قايتىپ كەلدى. شۇنداق دەيلى يا؟ ئەمدى پۈتۈن ئوتتۇرا ئاسىيا، ئافغانىستاننى قوشقاندا پۈتۈن ئوتتۇرا ئاسىيا ھازىرچە ئامېرىكا قوشما شتاتلىرى قالدۇرۇپ قويغان ياكى تاشلاپ قويغان بىر ئورۇن بولدى دەيلى. ئۇنىڭ كەينىدىلا ھازىر 11-ئاي، 12-ئاينىڭ 7-كۈنى رەئىس شى جىنپىڭ ئوتتۇرا شەرق. ئەمەلىيەتتە ئارىلىقتا ئامېرىكىنىڭ بىر نەپەر گېنېرالى نېمە دېگەنىدى؟ ھازىرقى ئوتتۇرا شەرقنىڭ چۈشەنچىسى، خەرىتە مەۋھۇم ئۆزگىرىش ھاسىل قىلىپ، ھازىر قازاقىستان، ئۆزبېكىستان، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىمۇ ئوتتۇرا شەرققە كىرگۈزۈۋەتكەن ئىدى، شۇنداقمۇ؟ ئەمدى شۇنداقتا ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستاندىن چىقىپ كەتتى. ھېسابتا ئوتتۇرا شەرقنىمۇ قوشۇپ، جۇڭگو كومپارتىيەسىگە تاشلاپ بەرگەندەك، شۇنداقمۇ يا؟ لېكىن ئۆتكەندە باش سۆزلىگەن ۋاقتىمىز سىلەرگە نېمە دېدۇق، مەسىلەن؟ جون كوربى نېمە دېدى؟ بىز يەنە داۋاملىق سەئۇدى ئەرەبىستان بىلەنكى بولغان مۇناسىۋىتىمىزنى ساقلايمىز. لېكىن بۇ قېتىم رەئىس شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستاننى زىيارەت قىلىشىغا دىققەت قىلىمىز، يېقىندىن دىققەت قىلىۋاتىمىز دېگەن ئىدى. لېكىن ھازىر قاراپ بېقىڭ، پۈتۈن ئوتتۇرا ئاسىيا، پۈتۈن ئوتتۇرا شەرق ئىختىيارىچە دېگۈدەك جۇڭگو كومپارتىيەسىنىڭ قولىغا قالدىما؟ قارىماققا شۇنداق دەيلى، بىراق سەئۇدى ئەرەبىستاندا ئۈچ كۈنلۈك زىيارەت ئاخىرلاشتى. ئالتە ئەرەب دۆلىتى بىلەن ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتى ئىمزالىدى. سودا تىجارەت كېلىشىمى ياكى باشقا ئىشلارنى ئىمزالىدى، قايتىپ كەلدى. ئەمدى 11-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىلى. يەنى بۇ ۋەكىللەر كەلگەندە ناھايىتى نازۇك ۋەكىللەردەك تۇرىدۇ، ۋەتەنداش. بۇ يەردە مۇھىمى ئاسىيا ۋە شەرقىي جەنۇبىي ئاسىيا ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى. ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كرىتېنبرىنك. ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كرىتېنبرىنك، ئاندىن ئاقساراي بىخەتەرلىكى كومىتېتىنىڭ ئەمەلدارى، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى بەلگىسى بار جۇمۇ، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى، مۇدىر شەكىللىك ئەمەلدار. ئاشۇ بىخەتەرلىك كومىتېتىنىڭ مۇدىرى دەيدۇ جۇمۇ. مۇدىرى لاۋرا روسېنبېرگېر. ئىككى نەپەر ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى بېيجىڭنى زىيارەت قىلىدۇ. بىز بۇنى مۇشۇ يەردە توختىتىپ تۇرايلى، ئەمدى ۋەتەندىشىم. بۇ سىزگە ھەم ۋەزىيەت بولسۇن، ھەم بىر پارچە لېكسىيە بولسۇن. تۆۋەندە باشقا لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەتەنداش.